مبدعين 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 من يوم ما دخل السوق داخلين بقوة. صراحة I'm watching من بعيد، مرة مبسوطة بهذا النجاح، انه brand سعودي لبنت سعودية كذا قاعد يسوي wow. منزلة lines مايوهات مسترة شوية، تصلح لنا، رائعة، فنانة. بنات، جمال المايو رائع، والقماش is thick، يعني ما هو خفيف أبدا، وتحسوه يشد، وفي له cup، وفي من هنا هذا السيليكون عشان ما يزلق المايو. Plus تقدروا تخبوا هذه ال straps، تدخلوها جوا لو ما تبغوا tan lines. شوفوا الحركة اللي هنا كيف رائعة. طبعا ايش الحلو او ال plus point؟ شوفوا كيف يجي معاه تنورة مرة حلو، فيها فتحة مرة صغيرة، شوفوا تجنن. المايو بنات رائع رائع رائع، ومنزلين أشكال ثانية مرة حلوة. Highly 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 recommended. حرجع أطلب ألوان أشكال لأنها رائعة رائعة رائعة. شوفوا القماش، رهيبة رهيبة.